السلام علیکم دوستو، آج دی ویڈیو سپرے کرن ڈے ہاں گلائیسوفٹ تے پیراکاٹ. تھوڑی جی اچھی کر جڑا موڈا دے کول تک جاوے جوایا بچ اتنے پتیا دینا پوے تو یہ جڑا گند سارا یہ سڑ جا موتھا بہت آ کپا کی خوراک نہیں لین دا یہ پھر آ گند سارا سڑ جا تو کپا بالکل خوراک 100% لینی آ جڑی خوراک دئیے تو فصل نو لگتی ہے. آ دیکھو کپا ماشاء اللہ بہت بڑی بڑی ہوئی آ الحمد للہ دو دو تین تین ٹینڈے لائے آ نکے ٹینڈے آ دیکھو ماشاء اللہ کول گاہ ہو گئے دھال دے سن دیکھو اتنے جانور وغیرہ کوئی اتو کھا گیا کمبل. آ دیکھو ماشاء اللہ فل گڈی لگی ماشاء اللہ بہت زبردست فل گڈی لگی آ. میں تھوں سپرے بھی دھال دیا ہوں کہ سپرے کرن ڈے ہاں اِسی ایک گلائیسوفٹ ایک پیراکاٹ آ دیکھو آ دو بوتل کرن ڈے کپاہ نو کچھ نہیں کہندیاں الحمد للہ گھا جڑا بالکل صاف کر دینا. اس طرح دیا ہور ویڈیو دیکھن لئی سارے دوست اہم معلومات لئی سارے دوست میرا چینل سبسکرائب کر لو نال گھنٹی والے بٹن نو وی نپ دے. جزاکم اللہ خیر.